بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا سارے دوست احباب خیریت نال ہوسن، ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ میں تہاݙا اپݨا دوست شہاب، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل کھیل کبوتراں دی۔ اے حفیظ اللہ خان کھڑے تے اے کالو خان کھڑے منگڑوٹھے توں۔ کجھ ݙینہواراں پہلے اساں ٹلے خان دی ویڈیو لئی ہاسے فار سیل دی، تاں اے دوست ساݙے گھنݨ آ ڳئے، اللہ پاک انہیں دے نصیب کرے۔ تاں سنگت انہیں دی اݙار ݙیہدے پئے ہیں۔ سنگت دی تونسے دے نال بالکل وستی ہے منگڑوٹھا۔ تھاؤ دے بھائی ہونی، کالو خان ہونی۔ انہیں کبوتر بڑے پیارے لڳے، اچھے لڳے۔ انہیں ساݙے نال رابطہ کیتے، ڈسکرپشن وچ نمبر ہئی پیا ساݙا۔ تاں پہلے وی اپلوڈ تھئی کھڑی ہے ویڈیو لڑان دی، تے ہݨ وی دوستیں کوں لڑا کے ݙیندے پئے ہیں بالکل۔ تاں اللہ پاک بھائی ہونیں دے شوق کوں سلامت رکھے۔ ایویں ساݙے نال رہسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ بڑا شغل ہے، لڑاندا ہن۔ نہ بھرا۔ اڄ پڳڑے دی۔ او ویکھ۔ میرے ٻئے وی ٻیٹھے نا، ݙینہہ کوں بھڑے نا، شام کوں نہیں بھڑے نا۔ لال ٻیٹھے، سیاہ ٻیٹھے۔ چمبی نکل۔ کالو خان دے نال فوجی صاحب وی آئے ودن، فوجی اعجاز منگڑوٹھے توں۔ اے ودن بھائی ہونی۔ ایݙو آ ونڄو۔ اتھاں میری صلاح ہݨ لڳی ہے۔ پہلے میں ݙیندا ہی۔ پلندا تے گھاٹے نہیں بھائی۔ سنگت ساݙے کنے ہݨ تقریباً چھت دا شوق ہے، بالکل پورا امن سکون نال کبوتر بازی تھیندی ہے، سارے ہک ٻئے دے حریف ہن۔ تساں لڑاندا ݙیکھو، شوق کرو۔ سنگت گرمیاں تہاݙے سامݨے ہن، سخت گرمیاں ہن تے ماشاءاللہ کبوتر اݙدے وی ݙیکھو، محنت تھئی پئی ہے۔ جیڑھے بھائی گھدی ویندن، اللہ پاک انہاں دے نصیب کرے، ݙاڈھے کبوتر ہن، ڈھویسن نہ۔ سنگت سا خوشی اے تھئی ہے، ساݙے کنے بھرا ساݙے ٹر کے آئے، کالو خان ہوݨی۔ ایویں ہی سنگت جیڑھا وی دوست ساݙے کنے ٹر کے آسی، ساکوں بڑی خوشی تھیسی۔ اساں دوستیں کوں welcome کرنے ہیں۔ بھرا ہݨ اجازت گھندے پئن، انہیں داݨا وی سٹݨا ہوسی کبوتریں کوں، ظاہری ڳالھ ہے۔ تاں ہݨ کبوتر پیک کرنے پئن سنگت۔ 24 کبوتراں دا سیٹ کیتی ویندن، اللہ پاک دوستاں دے نصیب کرے۔ ماشاءاللہ، سارے نوجوان ٻکرے کبوتر ہن۔ تاں سنگت گھندے ہیں اجازت، انشاءاللہ نیکسٹ ویڈیو وچ ملدے ہیں۔